دوستو، اے ویڈیو ݙیکھو، بعد ہی ڳالھ کریندے ہیں۔ دنیا پھرے ہیں، دنیا تے امیر ݙٹھے سے۔ جیویں ذاکر مرتضیٰ عاشق بکھر آلا برانڈ ہے نا، اوندے جیہاں نہ کوئی آوݨے تے نہ اوندے جیہاں کہیں ماں ڄاوݨے۔ ساݙی کیا حیثیت ہے، اساں اوندی جھاہ تے ڳئے، ساݙی خذمت کیتی سی، عزت کیتی سی۔ اوندی جھاہ تے امیر ہے یا غریب ہے نا، ہر بندے کوں ہکے میرٹ اچ رکھے، عزت کریندے غریب دی، امیر دی۔ اللہ کوں سلامت رکھے۔ ݙٹھے سے بندے جنہاں کول چار ٹکے آ ونڄن، ڳالھ نہیں سݨدے، انہاں دی کہیں دی ذات تے تک نہیں پوندی، لیکن اللہ کوں سلامت رکھے۔ اوندے جیہاں بندہ حالے ساݙے بکھر اچ کائنی، تے اللہ کوں چر تک زندہ اور سلامت رکھے۔ ذاکر مرتضیٰ زندہ باد، اللہ تیکوں سلامت رکھے، تیݙے ممنون ہیں، توں غریباں دی خذمت اور عزت کرنے، ایں چیز دا اللہ تیکوں اجر ݙیندا پئے اور آخرت تے وی اجر ملسی انشاءاللہ۔ دوستو، تساں ویڈیو ݙٹھی ہے، انہاں کوں کون نہیں ڄاݨدا؟ ذاکر مرتضیٰ عاشق لوٹیاں والے سرکار ساݙے بکھر دا ماݨ ہن، ساݙا فخر ہن، غریباں واسطے ہک آواز ہن، ہک آس ہن پئے۔ چاہے جتنے وی مزید وݙے وݙے ٹک ٹاکرز ہن، وݙے وݙے یوٹیوبرز ہن پئے، وݙے وݙے ذاکرین ہن پئے، انہاں توں سبق حاصل کرن کہ انہاں نے غریباں دی کس طریقے نال مدد کیتی ہے۔ تے ہک خصوصی این جی او انہاں نے چلائی ہوئی ہے، جیڑھا کہ اے ٻچیاں دی شادی وی کرویندن۔ پچھلے عرصے وی ٻچیاں دی شادی انہاں نے کروائی ہے، تے ہݨ وی انہاں دا اے ارادہ ہے عنقریب اے ٻچیاں دی شادی وی کرویندن۔ تے انہاں نے اڄ میں ہک ویڈیو ہور ݙیہدا پیا ہم، انہاں دے او آہدے پئن کہ اساں لیے دے وچ ہک موٹر شاپ تے غریباں دے وچ راشن تقسیم کرݨ ویندے پئے۔ اے راشن دا عمل جیڑھا ہے، اساں انشاءاللہ اے ریگولر چلیندے رہسوں تے غریباں دے وچ اے راشن تقسیم کریندے رہسوں۔ تاں اے غریباں دی آواز ہن پئے۔ اساں آپ وی کافی ایسیاں ویڈیوز وی بݨائی ہن، جیڑھے مستحق خاندان، مستحق فیملیز وغیرہ ہن پئے، انہاں دی انہاں نے مدد کیتی ہے تے ساݙے نال ونڄ کے انہاں دا گھر ݙٹھا ہے، انہاں دا رہن سہن ݙٹھا ہے تے ساݙے نال کھڑ کے ساݙی موجودگی دے وچ انہاں غریب فیملیاں دی انہاں نے مدد کیتی ہے تے اڳاں واسطے وی انہاں نے ذمہ داری چائی ہے کہ انشاءاللہ آوݨ والے وقت دے وچ انشاءاللہ جتنیاں وی تہاکوں کسی چیز دی وی ضرورت ہوسی تاں میں سید تہاݙے واسطے حاضر ہاں پیا۔ اچھا دوستو، میں بذات خود انہاں نال پچھلے ݙینہاں دے وچ رابطہ کیتا ہے۔ ہک تھیلیسیمیا دا مریض ہئی پیا، جیڑھا کہ ویڈیو دے سامݨے نہیں آ سڳدے پئے ہن۔ انہاں دی کوئی مجبوریاں ہن پئیاں، جس وجہ توں او ویڈیو وی نن بݨا سڳدے۔ تے میں انہاں کوں ریکویسٹ کیتی ہے کہ شاہ جی، مہربانی کرو، تساں نے ٻہوں زیادہ غریب فیملیاں دی مدد وی کیتی ہے تے اللہ پاک تہاکوں مزید تہاݙے عزت، بخت، رزق دے وچ اضافہ فرماون تے تساں غریب فیملی دی مدد کریندے پئے وے۔ تھیلیسیمیا ہک ایسی مرض ہے جیڑھا کہ انسان کوں ٻہوں زیادہ، جتنا وی صاحب استطاعت بندہ ہووے نا، انہاں کوں اس دی کمر نوا کے رکھ ݙیندی ہے۔ تاں اس حوالے نال میں انہاں نال رابطہ کیتا ہے تے شاہ جی ہوراں نے میکوں آکھیا ہے کہ علی، انشاءاللہ توں ٹینشن نہ گھن، میں اللہ دے حکم نال لاہور دے وچ گنگا رام ہاسپٹل ہے، انہاں نال رابطہ کر کے انشاءاللہ میں تہاݙے نال ضرور کانٹیکٹ کریساں۔ تے میں اس امید دے وچ ہاں کہ انشاءاللہ شاہ جی ہوراں ساݙے نال کانٹیکٹ کریسن تے اس مریض جیڑھے، جنہاں دی اساں کوشش کریندے پئے کہ اساں آواز بݨوں، او وی اپݨا حصہ اس دے وچ ݙیسن۔ تے بعض لوگ ہن پئے جیڑھے انہاں دے حوالے نال ایہو جئے کمنٹ پاس کریندے ہن پئے کہ یار، شاہ جی ہوراں امداد کریندے ہن، اے لوگاں دے وچ کھڑ کے تے بݨاوٹی ہن، ویڈیو بݨیندے ہن، شو منٹی کریندے ہن، یہ وہ ایسیاں چیزاں بالکل ساکوں سݨن کوں ملدیاں ہن۔ لیکن میں پہلی دفعہ جس ٹائم شاہ جی ہوراں نال ملا نا، تے میں شاہ جی ہوراں کوں اے ڳالھ کیتی ہے کہ لوگ ایسے ایسے کمنٹس we تہاݙے بارے پاس کریندے ہن۔ تاں شاہ جی ہوراں نے میکوں ڳالھ کیتی ہے، ٻہوں سوہݨی ڳالھ کیتی ہے کہ علی، اساں تاں اللہ تعالیٰ دی راہ دے وچ ہک غریباں دی مدد کریندے ہیں، لیکن ساݙے ویڈیو بݨاوݨ دا مقصد تے ساݙے ویڈیو بݨاوݨ دی جیڑھی ڳالھ ہوندی ہے نا، ساݙا مقصد اے ہوندا ہے کہ اگر کوئی وی صاحب استطاعت بندہ اے ساݙی ویڈیو اس ٹائپ دی ݙیہدا ہے کہ اساں ہک غریب دے گھر ونڄ کے یا کسے وی غریب دی مدد کریندے ہیں، کیا پتہ اوندے دل دے وچ اس غریباں کوں گھن کے رحم آ ونڄے، او وی انہاں غریباں دی مدد کرݨا شروع تھی ونڄے۔ تاں ساݙا مقصد اے ہوندا ہے کہ اساں اس حوالے نال ہک سبق ݙیوں، جیڑھا صاحب استطاعت لوگ ہن پئے، انہاں کوں سبق ݙیوں کہ اساں بندے مدد اگر غریب دی کر سڳدے ہیں تاں او وی کر سڳدے ہیں۔ تاں اس چیز کوں پازیٹیولی ساکوں گھنݨا چاہیدا ہے، اس چیز کوں نیگیٹیولی، ساݙی جیڑھی خصوصی طور تے جیڑھی پاکستانی عوام ہے پئی نا، او اس چیز کوں نیگیٹیولی گھندی ہے۔ اچھی چیز کوں غلط طریقے نال ݙکھایا ویندا ہے، غلط چیز کوں اچھے طریقے نال اتھاں پاکستان دے وچ ݙکھایا ویندا ہے۔ تاں اساں اس حوالے نال سلوٹ پیش کریسوں سید مرتضیٰ عاشق لوٹیاں والے سرکار، جیڑھا کہ ساݙا ماݨ ہن پئے، ساݙا فخر ہن پئے۔ بہت بہت شکریہ، اپݨا خیال رکھے، اللہ حافظ۔